وݙے شہراں اچ ونڄو، ملتان، لاہور یا کہیں ٻئے پاسے، تاں ہائی ایس کھڑی ہوندی ہے اور بھری ٻیٹھی ہوندی ہے۔ ݙو ترے سیٹاں خالی پئی ہوندین۔ جو ہی ٻہو، آہدن بس ہک سیٹ راہندی پئی ہے، ولا ڄلدے پئے۔ او جے توݨی نویں مسافر آندے ویندے، او جیڑھے پہلے والے بندے ٻیٹھے ہوندن، او لاہندے ویندے۔ او ولا ہائی ایس بھریج ویندی ہے، انہیں چوں ہک بندہ ہی کائنی ہوندا۔ او ایکچولی صرف اے ݙکھیندے پئے ہوندن کہ ہائی ایس بھری کھڑی ہے تے ونڄݨ والی ہے تے ڄلو۔ تہاݙا ہک اعتماد جیتݨا ہوندے کہ تساں ݙیہدے وے ہا بھئی اے میرے معیار دے قابل ہے، ایندے وچ میں ہݨ ٻہساں تے روانہ تھی پوسی، بھاویں 2 گھنٹے ہی لڳن۔ او تساں اوندے وچ ٻہہ تھیندے نے۔ اگر خالی کھڑی ہووے تے تساں گھنٹہ پورا روڈ دے اتے کھڑے رہسو، تساں ہائی ایس وچ کائنا ٻہسو، کیونکہ ہائی ایس کھڑی ہے خالی، کیڑھلے بھریسی۔ ایہو کم فائیور دے اتے تھیندے۔ فائیور دے اتے جیڑھے لوگ دھاڑ بٹی کریندے ودے ہوندے نا، اساں ایݙی تے بڑی ہے، سال تھی ڳئے ساکوں آرڈر نہیں ملیا، 6 مہینے تھی ڳئے ساکوں آرڈر نہیں ملیا۔ اوندے واسطے او ہائی ایس والے لالے نال رابطہ کرݨا پوسی تے او طریقہ کرݨا پوسی۔ او طریقہ کیا ہے؟ او اپݨی ہائی ایس بھری ہوئی ݙکھاوݨ واسطے چار، پنج، چھی مسافر اپݨے ٻلھیندے۔ او ولا جیڑھے ٻئے مسافر آ ویندن، او ولا انہیں کوں لہا گھندے۔ تے تہاکوں اپݨی فائیور the profile تے کسٹمر the اعتماد جیتݨ واسطے ریویو لواوݨے۔ او ریویو کیا ہوندے؟ Fake order. تساں اپݨی طرفوں ہک آرڈر لواوݨے، کہیں کنے لواؤ، 5 ڈالر دا، 10 ڈالر دا، او ولا لکھ ݙیسی، ہاں بھئی میں ایں بندے کنے کم کروائے، اے تاں بڑا قابل بندہ ہے، ایں بڑا ٹائم دے اتے ڈیلیوری ݙتی ہے۔ ایویں چار پنج تساں ریویو لویسو ہک پروفائل دے اتے۔ جیلے چار پنج ریویو لویسو، تہاݙے اتے جیڑھے کسٹمر ہوسی، او اعتماد کریسی۔ او پچھے ہائی ایس والی مثال ݙیسی، او بھاویں اوکوں انتظار کرݨا پوسی، لیکن او تہاݙے اتے اعتماد کریسی، تہاکوں او کم ݙے ݙیسی۔ ولا اے ضروری کیوں ہے؟ ہݨ تساں پروفائل بݨائی ہے، تہاکوں لڳ ڳئے 6 مہینے پہلا آرڈر گھنݨ ہے۔ اگر تساں اے کم کریندے وے تاں ولا تہاکوں ہک مہینہ لڳسی یا 3 ہفتے لڳسن۔ تو اوکوں اگر ݙٹھا ونڄے، جتھاں ساݙے 3 مہینے، 4 مہینے لڳدے پئن، اگر او ہک مہینے اچ، 3 ہفتے اچ تھیندے تاں میݙے خیال اچ اے بہترین آپشن ہے۔ ساکوں کوئی پریشانی نہ تھیسی اور اساں جلدی کامیاب تھیسوں۔ ہائی ایس آلے ڳولو، اتھاں ونڄ کے تجربہ کرو، ملتان، لاہور کتھے ہی ونڄو، ہائی ایس کھڑی ہوسی، اوندے وچ بندے ٻیٹھے ہوسن، ولا ݙیکھسو، لہسن ویندے، ٻئے آسن ویندے۔ او ہائی ایس والا فارمولا پکڑو، اپݨے فائیور کوں کامیاب کرو۔ نہ تے 6 مہینے، 8 سال ولا ایویں رلسو ودے، ولا او ہک ڳالھ ہوسی، ہاں سئیں آرڈر نہیں ملدے۔ بھئی تہاکوں تے آرڈر نہیں ملدے، ٻئے جیڑھے آندن او ماء دے پیٹوں سکھے آندن، جو اپݨی فائیور جو بݨیندن، او آرڈر اتے کرݨ کھڑ ویندن۔ ادا کوئی فارمولا ہوندے، طریقہ کار ہوندے، جیکوں پورا کرݨا پوندے۔ ہݨ دنیا داری ہے، ݙکھاوݨا پوندے، ہاں بھئی اساں قابل ہیں، تے اوندے واسطے چار پنج ریویو لواوݨے پوندن۔ تے جیڑھا نہیں لوا سڳدا، اوندے واسطے ایہو ہے کہ او ولا پچھے ایس ای او کرے، 6 مہینے، 8 مہینے، سال ویٹ کرے، ولا اللہ پاک ہتھ پکڑیسی۔